رجھیندا، توں ہک کوں رجھا تاں سہی۔ او میݙا مٹھا، او میݙا بھرا، اللہ دے دوست، اللہ دے پیارے بندے اتنا عاجزی کریندن، اپݨے آپ کوں گھٹ سمجھدن، اللہ دے سامݨے بندہ سمجھدن، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے سامݨے غلام سمجھدن، لوگیں دے سامݨے اپݨے آپ کوں خادم سمجھدن، اتنا جھک ویندن، اتنا سر سٹیندن جو ہر شخص کوں ڳلے پیندن۔ جیڑھا سامݨے آوے، اوں نال پیار کریندن، سب نال ملدن، سب دے در تے ویندن۔ یار میݙا لوک رجھیندے، لوک رجھیندے، مطلب سب کوں خوش کریندے، ہک کوں نہیں، سب کوں خوش کریندے۔ پر جیڑھا سامݨے آیا، اوں کوں خوش کریندے۔ نفس جو نہیں تھیا، وݙائی جو نہیں تھئی، تکبر جو نہیں تھیا، غرور۔ متکبر آکھے صرف میں، میں۔ جیڑھا متواضع ہوسی، میں نہیں، توں، توں، بس توں خوش رہ، بس میں خوش ہاں، توں خوش نہ، بس میں خوش ہاں۔ بس توں روٹی کھادے وچ میں سیر تھی ڳیا۔ سبحان اللہ، ایجھے لوگ اللہ دے پیارے بندے ہیں۔ بزرگ فرماندے، میݙا پیر ایجھا ہے۔ یار میݙا، پیر میݙا لوک رجھیندے، توں ہک کوں رجھا تاں سہی۔ توں ہک بیوی دے دل کوں خوش کر تے ݙکھا، توں اپݨے ہک پتر دے دل کوں خوش کر تے ݙکھا۔ بیوی دے سامݨے عاجزی تے تواضع دی صفت دا پیکر بݨ تے ݙکھا۔ اپݨے ٻچیں دے سامݨے رحم و کرم، شفقت و پیار دا مجسم بݨ تے ݙکھا۔ یار میݙا لوک رجھیندا، توں ہک کوں رجھا تاں سہی۔ یار میݙا ہر دیرے وسدا، توں ہکڑے دیرے وس تاں سہی۔ یار نہیں، دعوت ہے، آکھے نہیں بی، نہیں، نہیں، نہیں ویندا، اے میݙا دشمن ہے، میݙا مخالف ہے۔ او فلاں آدمی آکھیا، تیݙے کیتے وی آہدا پئے۔ اللہ اکبر، نہ سݨیا، نہ تحقیق، نہ یقین۔ فلاں آدمی کیا پتہ جھوٹ ٻولیا ہووے، او میں دعوت نہ آساں۔ استغفر اللہ۔ لیس الواصل بالمکافئ، انما الواصل من یصل من قطع۔ رواہ الترمذی۔ رشتہ داری جوڑݨ شریعت دے اندر واجب ہے۔ رشتہ داری کوں صلہ کرݨ، وصل کرݨ، رشتہ داریں دا حق پورا کرݨ شریعت دے اندر لازم ہے۔ اللہ عز و جل دا حکم ہے، قرآن مجید وچ بار بار وارد ہے۔ ساݙے نبی کریم صلی اللہ علیہ وسلم بار بار تاکید کیتے، صلہ رحمی کرو۔ صلہ رحمی اونکوں نہیں آکھدے، او دعوت کیتے، توں وی دعوت کریندی، او تیکوں روٹی ݙتے، توں وی روٹی ݙیندی، او تیکوں پیسے ݙتے، اڄ توں وی پیسے ݙیندی۔ اینکوں صلہ رحمی نہیں آکھیا ویندا۔ او دعوت نہ کرے، ول وی توں دعوت کریں، اے صلہ رحمی ہے۔ سبحان اللہ۔ او تیݙی دعوت تے نہ آوے، ول توں ہوندی دعوت تے ونڄیں، اے صلہ رحمی ہے۔ ہاں، ایویں ہے نا۔ سبحان اللہ۔ آؤ پئے، ایم پی صاحب، آؤ پئے، آؤ۔ ٻہو، ٻہو بھائی۔ کرسیاں تھوڑے ہن۔ توں ساݙے دل وچ بھائی تھی۔